مهرانی درود سر باتم پا بلوچ راجا مرد در چارو کشم ارجع کو ہر کجا شم زندمان وشبا انچش کے ما بی ایس او سیریز حوالے ایک سلسلے شروع کرتا میں مول و مراد ہمیشہ کہ بلوچے ہم سیاسی ہسٹری کے ہستے ہیں کہ آ نوشتے ہی رنگا نیستے ہیں نیما اشاں کوشش کرنا کہ شاہ نوشتے ہی رنگا ہوں دیما بیارا بلے آن ریکارڈ کہ ہنو چیز کہ میں دستابیت ہم مردم کے ہم عہدہ زندگ بوتگا کہ یعنی کنٹریبیوشن بوتا ذمہ دار مردم بوتگا پارٹی یعنی چیئرمین بوتگا یا کہ پارٹی نے فاؤنڈر بوتگا مالوٹا کہ یہ درسانہ بیارا بعض کسے آئے نلوٹی بعض کسے نے احتا اور بعض کسے نے نیحتا اور بعض کسے ہما کس کے احتا کا معنی محنت وارا اور میں میری ڈاکومنٹری یا کہ ہمیں تبصرہ تو گوشت کرت کنے یہ تاریخ نہیں بلکہ ایک جوہد دے ہر چیزاں ہر مواد ہے کہ میں دستا کب تک ماں آیا آرگو قوم دیما مردمن دیما ایر کن گیا تاکہ کسے کار کنگ لوٹی اور ہمیں کار دیما بورت کرت بکا اے باہر چے بعد پدما آجوئے نے مگر روگا دومی اسکرپٹ سرکار بو گئے بلے مرچی مکم وہ ڈسکس کرنے کے بعض جوست آہتگتن درمیان بلوچ سیاسی ہسٹری سر مروچی کے میں پوڈ کاسٹ مہمان ہے وجہ ظریف رند وقت چنا بی ایس او چیئرمین ہوں بوتا اور ایک پولیٹیکل ایکٹیوسٹ ہے اور میں ہم ڈاکومنٹری کی میں اولی بار کے شیئر کرتا گا آئی مطلب نبشتہ ہوں میں کرتا مرچی میں سرجم پوڈ کاسٹ گو بی ایس او سیاسی ہسٹری اوار گو بلوچ پولیٹیکل سیاسی ہسٹری سرا ایک سرجم پوڈ کاسٹ گڑ بھی آئی دلگوش کرنا سوش شمار واحد دا تو شرف دا تو مرچی میں ایک دان وراغش پوڈ کاسٹ آتش میں لگ محنت وجنا بات ہے تھی مہربانی تمہارا لوٹ چونا مرچی میں یک چو اوپن ڈسکشن ہے چو انفارمل طریقہ ہے جوست کے ہستا ایک ڈسکشن ہستا لازم نہیں کہ یک موضوع سر ضرورت رہ گئے بلکہ چونکہ تو پیسرا ہمیش بلوچ پولیٹیکل ہسٹری اور بی ایس او سیاسی ہسٹری کہ میں ڈاکومنٹری شکل کرتا تو نوشتہ کرتا اور ان دومی پارٹک تو نوشتہ کرنا گئے کہ آئی گیشتر سینسٹیو دورانی تہاں بی ایس او آزاد جوڑ بو ڈاکٹر اللہ نظر زی پتہ بلوچ آزادی جنگ اور اشیا چی پد اما کہ آجوئی گلاں جوڑ بو تگا کہ فرض کا کوہاں یا سلاح بنداں آیا نہیں جوڑ بو آئین بارا یہ درست چیزیں جس طرح ما گیشتر کوشش کرنا کہ ڈسکس کرنا مطلب بندہ تھا تو بعض چیز ہمارا کنفیوژن اس کے پیدا کرتا ہے کنفیوژن راست کرنے کا تو ہوں پھر سر ہوتی بوش کہ تو بھی سو چیئرمین بوتے گئے تو کچھ وعدہ چیئرمین بوتے گئے اور کدی طرح چی ساری کے بوتے طرح چی رند جی میں نتوارا اصلا درست کی ساری محترم مبارکباد دیا کہ تو قومی بڑی بلاہیں اس کو ایک تاریخ ہے یہ بلوچ سائز تاریخ ہے آئیا یجا کنا گائے مردمان انٹرویو کنا گائے اور منا معلوم ہے کہ بعضی مردم کس کے دیما آئے گا ہم تیار نہ بعضی کی مواد دیے گا تیار نہ بعضی چیزیں کسی نے کا تیار نہ شریر راستے گپا جانے کا تیار نہ گائے باوجود مشکلات باوجود گدان ٹی وی جو دا کنا گائے کہ ای قومی کے میں میراث ہستے ہیں بھی سو نامہ آئیے ماں پیچھے بنظر یا جب کنے اور ماں ہمیں بطور اسٹوڈنٹ واہ کا دارے ہیں یا وہاں کے چیئرمین کا روچا یہ سو جوائن کو تھا منی اولی پٹ پول یا جو ہمیں بوتا کہ میں راستے تاریخ کو جا میں راستے تاریخ چیئے اور راستے تاریخ تا یقین باور کرنے منی دیمانیت کا اور ہمارا اچھی سینئری ہم نہ ہوتا کہ ہمارا پورے راستیاں یا بگشی نہیں تو بگشی ہر کسا وتی ورژن ضرور ایکسپلین ہوتا کہ ایشن تاریخ جبکہ میں جستجو میں اچھی مراد مرچی ہر چی اسٹوڈنٹ ہے ہر چی سیاسی کارکن ہے یا ہر چی بلوچ نوجوان ہے خواہشن کے ماں تاریخہ راستیہ بزانہ پرچا آئی واسطہ مائٹرپنشا قومی تاریخ قومی مڈی لیکن بیسو تاریخ کہ چھوک کے ہچ گنڈو ہچ بلوچے لاشعور تو کا بھی ایسو موجود ہے لوگا ہوتی پیرے نہ کماشا ہوتی پیتان ناکوانی دیما پتر سرا کے نندی بحث بھی مسترے مشاق کے یہ زمانے بتا بیسو زمانہ بیسو ایک زمانہ کی طور پر یاد کرنا تو گنڈو ذہنہ ایک نقشے کے مام بروان بپٹا بگندہ کہ بیسو کچھ ہمیں یہ کچھ ہم بیسو ہے کہ منی کماش تنی گتا کہ آتی کنا دل بندہ براہ کنا مرچی نو در بی ایس او کے کہتے ہیں اور کیمپس کے تعلیمی ادارہ کے بی ایس او شوہاز کا جو میں وڑا ماں کی وادیات کے بی ایس او شوہاز کرنے کا لگتے گوڑا مارا بی ایس او کی آئیسرا میں پیوی پہر بند گا تھا مارا بی ایس او ایمان تقاضائشی کہ گندگا نیت کا
بیسو مارا پرشتپروش حالت تو کا زوال حالت تو کا ملتگا تو ادا چی میں ایک جستجوی مزید بنابو کہ ما بزان در بگیجے مشو حاضر ہم اصل تاریخ کا اصل بیسو در بگیجے کہ آئی سرا ما ہم مانتا ہوتی چوکن دیما پاک کو تو بیان کت بکنے کہ ما ای بیسو باہر بکتے گئے ای درکتا مارا بلائیں بحرانی سامنات کو من چونا جوائنٹ کو تک بیسو جن بیسو پولیٹکس 2006 یا 6 آنورڈز اور بیسو قیادت ذمہ داری خاص طور پر میں کو پگا کیا 2013 چی بعد میں کو پگا ذمہ داریت کا لاتی سنگتانی آئی وڑا ذمہ داریت کا کہ ما آب یہ سوال کے باہر تھے ما ادھو مطمئن نہ تھے اور ما ودی عدم اطمینان اظہار آچی پدا ایک اپنے نتیجہ سر بوتی کہ بیسو وادی کے وطی راہی یلک ہوتا یا بیسو مطلب مختلف ادارے یا مختلف جماعت آنی کہ ونگ جوڑ بوتا پاکٹ آرگنائزیشن جوڑ بوتا اسی سرا ما پاہر کو تناکنے تو لہذا ما ہوتی وقتا برباد کرنے کا چی بہتر ہے شما بیسو مطلب جن نہ رکھتے شما لاجک منطق ہمیشہ کہ اب بی ایس او کے ایز اے بی ایس او ہوتی اصلی ٹرے کرنا ہی اور شما دیکھے بی ایس او جوڑ کو نا جی میں اصلا ایشت کہ ما بی ایس او کے سنگت تھے ما شوتی کنسیشن اور آ سیشن ما ای ڈیبیٹ ایر کو کہ بی ایس او ما خود مختار بکنے اور سیشن تو کا ما اکثریت حاصل ہم کو تگا ای ڈیبیٹر کٹتے تگا تھا ایچی باوجود کہ ما پارٹیاں اثر چھیڑا ہے تھا چی پارٹیاں مطلب گپا اختلافات یا کہ ہمیشہ تھا مستر اختلافات چی تو ہمیشہ کہ مطلب یا گپی تو ایک شکایت ہے کہ آ بی ایس او نہ بی ایس او گا رہے ہیں اور دومیشی کہ شما بی ایس او کے وتی الٹرنیٹ کے جوڑ کے نیش مطلب کہ شما اوریجنل بی ایس او کے قومی بی ایس او ہم اچھی ہے مان آ کے آج تم مان نہ تو شما موتی بی ایس او تو مان کرتا اچھا بی ایس او ہے اما کے قومی کار ہیں قومی جو دیں یا آ کے اما تاریخ تو کا بی ایس او ما زانے نمائش کتا کو دستا ما ہمائش ہوا زدہ کرتے بطور اسٹوڈنٹ مارا بی ایس او آ کیفیتا آ حالت تو کا آ قومی حالت تو کا نمل لیتا گا بازی وعدہ اکثر و بیشتر یہ الزامات مرچی نودر بر گلا ہے نودر بر گلا نی سرو کا نہ دیک بھی کہ ای ٹکر ٹکرا جبکہ اسی پوشترا وادی کے بعد چاہ رہے ہیں تو ای و گپا مطلب ہچ منطق نبی پرچے کہ ای نسل رہا ای ٹکر ٹکر حالتا ملتا شر ہم آہیں بے ہم آہیں کہ ای نسل ذمہ داری ضرورتا ہوئی ٹھوکرانا ختم کرنا اور بیسو میں بنیادی کے ساہ کے بنیادی اساس ہے آئیے بحال کرنے کے اگر جوہدہ کرنے کا ہے بڑا قابل تعریف ہے اگر جوہدہ کرنے کا نہیں تو ہما سسٹم کے ہما بڑا چلا گا ہے پرشت پروش ہے ہماری بہر بھی چمہ جہل کا ہوتی ذاتی مفاد ہی گندی گوڑا کسے ہم علامت تو معیاری گئے مارا ملت کا ٹکر ٹکر کے کیفیتا ما یہ جارجت کہ ماں دگے دھڑائی ہے دگے تنظیمی جوڑ کرنے کے حقا نہ ہے بلکہ بی ایس او اور بحال کرنے کے جو ہوتا ہے ماں بی ایس او بحالی جدوجہد آغاز کو تک میں سینئر سنگتا 2009 سیشن آکے ماں گونتے آ سیشن اچھی ککر جگہ بنا کو تھا پلے پدا کستے سنگتا درمیانہ میں ڈسکنٹینیو ہو تو یلا داتا پلے وادی کہ ماں آت کو سیدھا بوتے شما بی ایس او دوران من سے بی ایس او ہوتے ہیں 4 بی ایس او ہوتا ہوں نو شما جی ہاں گوڑا ہما چی شما کنٹریبیوشن ایز اے قومی آؤٹ پٹ شما چی دا کہ آئین ادا منی نیزا یہ کہ ماں بی ایس او کہ میں کنٹریبیوشن مانتا یاد کرک بھی اگر ماں کس نے میں کہ پدری چے رندا کہ ماں مرچی شانہ ہینڈ اوور کو تھا اسی منظم اندازیہ دیما ببرا تو بی ایس او کے وہ بنیادی کیفیت یا بنیادی حالت اچھا آئی بی ایس او خود مختاری مستر سوال بی ایس او خود مختاری ہے گا میں دیما ماں یا خود مختاریں چے پارٹیاں نی چنگولاں چے آزاد یک بی ایس او ایک ہما بنیادی اساس ہے ہما نظریہ ہے نظریہ بنیادہ بحال کو تو سنگتانہ ہینڈ اوور کو تھا مرچی آئی قیادت تا دگے لیڈرشپ پہ کنگا ہے منا چی بات دگے دو دگے ایک لیڈرشپ پہ ہم فارغ بوتا منی ہمراہی لاتے سنگت فارغ بوتا بطور مرکزی کیبنیٹ پتہ منا چی بعد ہم ایک ٹیم میں فارغ بوتا مرچی سیبک کسے کیڈر ارگون ہے تائگ رہنمائی بی ایس او ای بی ایس او کسے پارٹیاں نی پاکٹ نئے پاکٹ پارٹیاں نی انڈر کار آنا ہے وہ سر پتہ کہ جو ماضی تاریخ تو کا تو کے نوشتہ کو تو اچھے ڈاکومنٹری کو تو ڈاکومنٹری تو رہتا ہم گندے بنکی کے بی ایس او واسطے بنیادی بی ایس او واسطے آئی الائنس آئی جہتی کو جوہد آئیں اگو جدوجہد آوارے اگر نئے پہ امرائیں نئے پہ جدوجہد آوارے نئے پہ پاکٹ آرگنائزیشن نہیں نئے پہ پی ایس او ہم آوارے نئے پہ پی ایس ایف ہم آوارے نئے پہ این ایس ایف اور ڈی ایس ایف ہم آوارا نئے پہ جوہدہ آوارا نو یہ گپ سمجھے گا ضرورت ہے کہ جوہدے کو ما الائنس
اور پارٹی انڈر باکٹ ہوا کہ پارٹی انڈر کار کنک دو الگ چیزاں پرچا یہ چیز یہ مائی گپے حقا نہ بوتنی پارٹی انڈر کار کنگے پرچا پارٹی یا بلائیں دریائے آئی ڈومین مسترے آہی نارا مستنا آہی نارا آئی اثر رسوخ اسٹوڈنٹ آنی چاہتا تجھے دا اسٹوڈنٹ آنی سیاست تا دھبائیں نہیں آئی سیاست گار کا گوڑا فرسٹ ای پریورٹی ہے تو کا اولی ترجیح ہے پارٹیاں دی ایجنڈا بھی تھے تو ای یہ جوانی بنیادہ گپی مانا او گوڑا کہ ایک خود مختار بھی یہ سوئی بحال بھی تو ماں بحال یہ جدوجہد کو تکتی یہ جوانی گپی کہ تو جت کے جہد زندگ کنگی نا ہر کوئی ہم آرگنائزیشن بھی پارٹی زندگ کنگی نا جہد زندگ کنگی چکش میں چاہ رہا کہ مثال میں کر رہا ہوں فرض کان نواب اکبر خانی ہوں مثال ضرور یا کہ تو کہتے رہے تھے انگریز دور نہ کہ انگریز بلائیں طاقت یا ادھر تو میر محراب خانی مثال ضرور ہے نو نواب اکبر خان یا کہ میر محراب خان تو بلائیں طاقت نہیں دیما اشانہ مطلب آیا وہ تھی پارٹی بچہ رہنے نا یا آنا وہ تھی جند بچہ رہنے نا یا آنا جہد زندگ کن گیا کیا آیا ایزاں کہ بلائیں لشکر دیما میں منی مطلب دہاں چیز ختم با میں گوڑا میر محراب خانہ ہوں جانتے کہ میں اشارہ شکست داد کرت نہ کنی بلے چونکہ من جند رو منی ہما جہد جند زندگ بیتے ہیں بلے میں گشتر یک کلچری میں مزاجی میں سنگتانی تاستے کہ میں مانگوشے کہ پاکستانی مائنڈ سیٹ ہے کہ میں کاریہ طرح تحریک طرح گوڑا من ہم چاری کہ منا چی رسی یا من یہ گوڑے سک باز کم کہ من جو در چے دات کرت کنی یا من جی منی کنٹریبیوشن چاہیے نا اصل مردم ہمیں کیا کار آئیں ورنہ چکہ تو پیتر ہمیں گپار جیسے بن بندہ تے اسٹارٹ ہے نا کہ بی ایس او ٹکرا نہیں تھا مر رستا بولے بی ایس او ٹکرا نہیں تھا جوڑ ہوتا تو اولی دور ہے تو چاہ رہے کپا نہیں سر اولی دور ہے کہ میں تو انٹرویو بھی چاہ رہے تھے تو شمودہ چی تعدادات شروع ہوا اور شمودہ گپ ہمیں لیڈرشپ پی سر ہیں اور شمودہ آر یک مردم یہ گپ کچھ دنیا انچو جتا ہے کہ تو نہ جانے میں کہ گپاں باور پہ کنی کہ گپاں بزوری یہ بڑی کنفیوژن ہے مطلب تو ہسٹری کو نہ کو بالکل بیچے ہسٹری ہے جند چنے گشینہ کی وات ایک سائنٹیفک عملی شرح سائنسی بنیادہ ما گشینت کرے نا کسی گپ چی بود گا مثلا اما عہد تناظرات ر چیز چارک لوٹا مانی نظام من تئی کئی پوری جوت بوتا یا تئی انٹرویوز اب درو کنٹیکٹ کوتا گا کنڈکٹ کوتا گا وہی کانٹینٹ کے تو مانا جاتا گا ڈاکومنٹری تیار کرنے گا یہ کانٹینٹ ریدا میں چاہ رہا کہ بلوچ پولیٹکس سے تحت دو اہم عہدہ دو اہم دور ہنچے دور کہ سیاسی طور پر بلوچ متحرک و منظم کنا یک اولی دور بنداتی دور 1920 ہے گئی 1920 سے دیکھا میر عبدالعزیز کور تو میر یوسف عزیز مقسی وہی گپا ماما تی گپا وہ کنیکٹ کرنا کہ جوہدہ وہ وادی کے مخلص بے وہ تعداد میٹر نہ تو وادی تعداد ہے چاہ رہے لنکو کا نسرا حساب میر عبدالعزیز کور تو محمد حسین انکاؤ او ایک یوسف عزیز مقسی عبدالرحمن بکٹی وغیرہ وغیرہ تعداد لنکو کا نسرا حساب با بلے ہنچے منظم مضبوطی جو ہوتی کنا کہ انگریز برطانوی راج بغیر تسر شمس شاہ بدرات خان کلاتا درستان جو کی نہ ہوتی کستے اما کے اصلاحی ایجنڈا یستے ایجنڈا بھی بننا رہے نا تو یہ اہنی کمٹمنٹ یہ اولی بلوچے منظم سیاسی جدوجہد دومی فیز کہ بلا ہی لیپ آیا تو ایولوشنری لیپ اگر گشے بلا ہی چھلانگ گشے دومی منی نزا یہ کہتے بابو نوروز خان بغاوتا چیرا نہیں ہمراہ ہانی چھوکانی پانسی 1959 1960 15 جولائی ہے کہ یہ موومنٹ ہے 15 جولائی ہے کہ یہ واقعہ ہے یہ سکے امپورٹنٹ واقعہ ہے 1920 سے بعد تاریخ تو کا ہمارا گندگا کہتے ہمیں لاش بلوچا چنا یار ہوتا ایموشنلی قومی بات کرنے واسطہ لاشانی ضرورت کا مرچی بالا چی ضرورت کا پگائے زی آئیا کیسے بابو نوروز خان بچہ نہیں لاش کے چا سندہ چی در کایا اور یہ لاش تا کوئٹا کسٹما کایا جے کو بعد اچھی بغیر تا سیبیے ریسپشن سیبیے بغیر تا کہ مستنگا اور کوئٹا کسٹم ریسپشن آتا ای بلوچ سماجت تہا چی جسرینی بلوچ سماج چمد اچھی میں دیما کے ماگن لگائیں کہ متحرک بھی اشتو کا نوجوان ہم سکین رسی پولیٹیکل پرسنالٹیز کی اسنا آج سردارانی شکلہ بشار یا کستے عیدگے وانندے طبقہ شکلہ بشار آپ پرسنالٹیز پولیٹیسائز با وہ سماجی گمار سماجے یا بلوچ شاگرد پیچھے سر قائم تھے تو بلوچ کچھ کچھ کہنے لانے کہ بلوچ ہے ہمیں دور نے ایک مرکزیت رسی ہوتی ایریا تھا مرکزیت رسی یہ قومی ایجنڈا یہ سرادرو کا آیا او مطلب نواب خیبر کے بڑے مردم سردار عطا اللہ خان بڑے مردم
वती हमा के तबकाती पोजीशन इंते नवाबी और सरदारी है आहा यक्के रेरकना तो कौम सतह काया बस हमें हमें दिल तक पूछी बस गरी कौम सतह का आही नाराया जूरा आई एजेंडा दीमा बना और बतौर कौमी लीडर फॉर द फर्स्ट टाइम ई लीडरशिप आई तो सारी शानी नाम आवड़ा ऐश ना कने भले ई दौरान ये बाद ई कुवतानी नाम दीमा काया पता नवाब खैबख्श बलाई हस्की दीमा के थे नवाब अकबर खान बलाई को शख्सियत दीमा के थे अताउल्ला खान फिरोज बख्श या पुश्ता गोने बले आकस्ते या कौमी राशोनिय तौर पर जानक भी थे ई वाकया बलूचरा लर्जे और इदा मनी पट्टपोले मुताबिक अवली रंदा पाकिस्तान गो बलूच तजादारा बाबू शीरो मरी गिशीनी बाबू शीरो मरी है कि हमें स्पीच के ई जलसा सरा दंते कोटा कस्टम जलसा सरा के दंते लाशानी ई बात इंपॉर्टेंट है ई लाशानी देव दराई और हम तची पता बगावत का कुहर हो सारिया वो मतलब बाबू नौरुस्तान हुआ अमा सदारती इंतखाबात धोखा खान कला तरह धोखा दिया बुत का आबू नहीं आदा कुहर हो भले बाबू शीरो मरी दा गिशीनी गप्पा कि भाई मारा या कौमी तजादी हस्ते उन्हें रियासत लिहाजा मारा कौमी बुनियादा मुनज़्ज़म हो कौमी जमात तश्कील दिया इनकलाबी पार्टी तश्कील दिया और कैसे होती जदोजहदारा कौमी जदोजहदारा मुनज़्ज़म करने की जरूरत है ई बुनियादा मा गिनने के बड़ समा चामे चागे सज्जे तको पानात मुतहर्रिक मा बीएसओ तश्कील 1967 मा गोशे क्या उली कॉन्स्टिट्यूशन बुता भले माई गप्पा बिहार मा बे कि बीएसओ बोनहेश हमी रूच बच्चे बलूच नौजवानी बलूच समाज है पॉलिटिकल नोके पॉलिटिकल फेज ये इब्तिदा और आगाज है रोचा बुता नु जाहिर पदरता प्रश्न प्रूफ 67 है किसते सेशन आची या तबीयतानी खिलाफ लगते मामला के दीमा काया उदा जाहिर तकसीम कहते भले आगाज और इब्तिदा छिड़ा चाहिए ई अमी गप्पन के शुरू आजी चा अमी मैं अमी बाबा की चेयरमैन बूते का ज़माने के आहूं बड़े अच्छे चेयरमैन बूते आना साल माहूं याद न बूते को जब ज़माने का खैर कहने गप्पा पर मस्तर निजूरी बूता तन इसी तक हंसता मारे छोना कि हमें हर एक चेयरमैन वो थी दौरान कारकर्दगियाँ चाहे बीएसओ या क्या अधिका कॉम्प्रेस पार्टी के असम्बली इंतकार आया वती दौरान दौरान मोशन एज ए रिटर्न नलिक तो पब्लिश न करना ईशानी सर चे नु आ दौरान यक गप्पे वैसे के डॉक्टर सलीम कुर्द गोशे कि ना बीएसओ यक तजाद वैसे कि वाशी शस्तो अब तो जोड़ बूता शस्तो हस्तो प्रोश्ता बोले डॉक्टर सलीम कुर्द एक पता में इंटरव्यू के आवशी के ना शस्तो हफ्ता ना प्रोश्ता शस्तो हश्ता प्रोश्ता मतलब शस्तो हश्ता आवशी अनवशी के प्रोश्ता आवशी के देख बीएसओ जोड़ बूता अवली गप्पे कि हमी मर्दम अब्दुल जफर जी बूतगा हमें टोला क्या रखा जरा बूतगा ये वो हमी बीएसओ बाहर बूतगा कि शस्त बेगंद शस्तो हश्ता पर शशमाबाद अपमाबाद ऐलान करता देख बीएसओ है भले अवली रोचा ईशा ये चीज़ नामन नेता भले बाज मर्दवर में जोस्को के उसी के मीर गोस्पक्ष बीजन जो या ए हाथरा दस्त मानजनी न करता इंटरफेयर न करता के मीर गोस्पक्ष बीजन जो गुम बूता सॉरी बीजन गुम बूता को एजेंडा जाग बूता पर आई हमें सरपद बूता के अगर माँ एदा मतलब इंटरफेयर पे करना कुछ खुद जाग फेवर दे गए भले अब्दुल जफरी जी गला हमेशा के ना ऐसा जानबूझ कर आया ना कोमक करता और इंटरफेयर ना करता कि बिल्ली भी ये सब पुरुषी ಈ ಪಟ್ಟು ಪೂಲಾಕ ವಾದಿ ಮಚಾರ ಈ ಸಂಗತಾನಿ गप्पा जाहिर तजाद हस्ते तो इंटरव्यू कुतगा इंटरव्यू तो कभी कैसे तजाद इजहार कनका है इशी पुशदरा पदा बाजे कैसे फैक्टर्स हस्ता आ फैक्टर इशी के बलूचरा वता बेसिकली कोई पार्टी नहीं इसते बलूच का चॉइस मौजूद है चॉइस मौजूद है दो बुला का नहीं मतलब नए पे बलूचे या पार्टी गुशक भी जबकि नए पे पार्टी ना बूता नहीं पे अलायंस से होता ई बड़ा या कंफ्यूजन है मैं सोसाइटी तो का असते कि मां कुछ हमारा कौमी पार्टी है हमारा कौमी पार्टी ना होता मैं कौमी कौमी सरूक ने पे अलायंस से बाहर बुतगा आई तो का मौलाना बादशाह बगैर तो वली खाना था पाकिस्तान लेफ्ट और तरक्की पसंद रस्सी कुवत या जगह बुतगा मां अलायंस से बाहर बुतगे जबकि दोनों ने मगर डिस्कशन ये मौजूद बुता पीपल्स पार्टी तश्कील है हाँ देखिए पीपल्स पार्टी भी तश्कील जोड़ हुआ बूता हमें यकी साल है हमें यकी साल और माहत के पीपल्स पार्टी झूठ हुआ गए नु बाजे संगता नहीं हमदर्दी और दिलचस्पी को पीपल्स पार्टी अब बलूच के आदत था आओ सावेरे जी बूता का इधर बिल्कुल ये सोता होता ना होता खास बूता तौर पर कराची और हिंदू के बलूच लीडरशिप पे के आगो नए पर नजदीक होता है नए पे तहा होता लाती मर्दों वो बलूच बदबख्ती के बलूच हरवा था कि बाजे कैसे मर्दों बहुत तेलंगा था बोलता दिगरानी कोटा रसीन तक हुआ बलूच लीडरशिप तो कहाँ मस्ती बड़े आओ बाजे मतलब मजनी सर मजनी हस्ती
कि यहाँ नहीं भला कंट्रीब्यूशन ही कौमी काज गिशीना को जोड़ कर गए बिल्ड कर गए वाला आहा नाम तेलांग दाता बोलता तो कालिबश निजामानी बड़े मर्दों हम तेलांग दिए गुतगा देखिए बाजी नाम और शख्सियत हस्ता हम तेलांग दिए गुतगा हाँ तेलांग दिए के गुतगा आ जाहिर किस्ते वती पदा यक ना यक रंग या इजहारा पेशदारी हाँ हम्म पेश दस्ता वहां पर देखिए बुला के मर्दों गुतगा मतलब आ खास तौर पर इधर ग्लोबली एज के दुनिया तकसीम बुता माओइस्ट ब्लॉक और स्टालिनिस्ट ब्लॉक के दरमियान तो का अब ये बुला का नहीं बाहर बुतगा ये शहरियत क्या होती बुला के तर्जुमानी को था कहानी मानवशा नीयत खराब होता अपने जफर वाला टीम है ना नीयत खराब होता ना ये मैं कॉन्फ्रेंस लीडरशिप पे नीयत खराब होता ऐसा इगलाब है कि मैं रहबन दे आई गिश्यन का कंफ्यूजन होता कि भाई इनकलाब वेनगार्ड क्या है मजदूर तबका है या किसान तबका है हम्म या कॉन्फ्रेंस तौर कनेगिया को इंटेलिजेंसिया होर कनेगिया को ये सवाल सर भला डिवीजन ही होता जबकि ये पर्सनालिटीज के कौमी पॉलिटिक्स से तो का फिट कनक बूता 60 दिहाइया चुके सारी तरह में नाम के तक कौमी क्यादत बलूचे क्या नहीं पे तहाए ईशाना दो भी टीम समझता कि भाई ईशानी वो तबकाती मफादात अस्ता ईशानी वती एक अप्रोच इंटरेस्ट कुवती असरी में चागे दस रास्ते इनकलाब लगा ईशाना गो भी ई पदा वती तबकाती कस्ते इंटरेस्ट तहफुज दिया तो ई टाइप पे लहती कस्ते मारा हिस्ट्री तो का डिबेट गिंदगा कहते ईशाना शर्मा है कि रिटर्न शेपा में रहनुमा ब्यारते बलूचे बदबख्ती बलूचे यक रहनुमा या शर्र निविश्तान की तचका तचक न लिखता व्यवस्था इतना कुता बलूच दानिशवारा शर्र निविश्तान की बुक की व्यवस्था इतना कुता भले बहसियत रिसर्चर मागवादी पट्टुपुल करें बुड़ा ई नुक्ता नजरअंदाज कनक दबा ऐसा नीयत नाम दिया नबी ई फैक्टर हस्ता जेन्युइन और सीरियस फैक्टर साइंटिफिक फैक्टर के ई रीजन आणि बुनियादा ई तकसीम बुत डॉक्टर सलीम कुर्देगा प्रास्ता के आहा साल या पद होती सेशन को था भले ये एक हकीकत है कि हमा 67 है के सेशन है आ सेशन है तो का भी शनी इख्तिलाफी नोट मौजूद है जो कि एड्रेस करना न होता वीर गोजबख्श बड़े नंबर हस्ती यार ये शिगाना इल्जाम दिया भले मैं पट्टू बोली का बच्चा मां गिंदगाल कि वीर गोजबख्श दीवाना मौजूद हम न होता आ वो तो मौजूद न होता ये भी मानो अलबत्ता अच्छा रहनुमा था हमारी अब आ रहनुमा ही बुता बलाय मस्त्रे मर्द भी बुता ईशानी से पायशा भी बुता बच्चा अब्दुल जफर तय इंटरव्यू तो कई गफा गुशी के बायदे मारा बिना देते नहीं मारा अबरी दाते मारा बगुश्ते नहीं ब्याह करते मसला हल करे छिया मसला हल ना कुता तय आई तवक्कुआत बुतगा बलाय मर्दमा चाहिए तवक्कुआत बुतगा कि मारा छोक्का ना बेटा है इतने बिना जार या जाओ या जा करना ना बुतगा यक तो रुपा हमें चीज आर्काइव ना यक यक मसला वैशबूता अंगता तक नदन हस्ते नेस्ते के तो बीएसओ कर हर चीज़ बूता किताब शक्ल बूता आर्गन शक्ल बूता वीडियो शक्ल बूता आई के दौर हालता तो चेयरमैन बूते के तई दौर हालता तो दूमी अरे पता ऑफिशियली अरे हैंड ओवर न करता डिलीवर न करता अरे होती पर्सनल चीज़ समझता नदन तक रोच मरुचि हस्ते नेस्ते पदेशी अबेद बलूचारा पॉलिटिकली अमा के सियासी पार्टियाँ नेशनल पार्टी भी बीएनपी भी नामा यासरा करेगा कि असम्बली ता मजबूत अवामी वाला ईशानी कर रहा हूँ चुशे आर्काइव ने के तरह इवन के इंतखाब 10 साल पेसरे चर न रसा तरह कहने तर मवाद तर न रसा एश सक बात तई कौमी तहरीक देमा तई दुरहें सियासी पॉलिटिकल कारण देमा ए सक्के झंझट मसला है कि हम आर्काइव जेन तन से ईशा जोड़ न करता नबूता या गप्पी तो अनुज के बायदे में किताब में संगत मर्दम किताब बिलका तो इधे अमेरिका है या यूरोप है तो पॉलिटिकल मर्द मन में गप्पाऊँ हमारा पॉलिटिकल क्या है मुल्क जोड़ करता रियासत तश्कील देता है कि नेशनलिज्म है सरकार करता तो हर एक के रपजा आने चिंचो चिंचो किताब लिख किताब मम्मी किस तरह आर्चिक मुनीर बादी नहीं है को मुख्य में करे एटमी दमा कई बू अगर रशिया बूते हैं छू देखे जाके बूते हैं वो तो लिटरेचर बहा भी बंद बू बोले मैं कह रहा ये चीज़ें नहीं सर हेच कस लेको का नहीं ना ये चीज़ हेच को मरुचि के आधा पाँव लेक का नहीं मैं क्या कौमी लीडर हूँ मिसाल है तो बुझू शायद चाकर खाना चाहिए करता कि डॉक्टर अल्लाह नजर अभी दोस्तों शहर लेके था ना मतलब यक किताब ही तुझे पॉलिटिकल लगेंगे कि वती दौर है तो अगर बीएसओ चेयरमैन है 6 साल करता हमेशा ब्लैक और पब्लिक का एक बला ही मतलब कारा दिमा का है हिस्ट्री और राष्ट्र का नाम आर्काइव ने और जिंदे दौर है कुर्ते के हम कारकर्दगियाँ आने इसी वजह से बाज़ मुश्किल है कि तो हिस्ट्री चूँ कार है
بالکل بالکل میں رہنمائی نوشته نکوتا بدبختی همیشه چیزا طرف همیشه کنفیوژن موجوده اور دومی کا پیشی که موقع رستا واضح قوتانا که وتی طرف اچھی وتی ورنه ورژنی ہما کے ہاں سوٹ کا یا پریزنٹ بکنا خاص طور پر میر غوزبخش حوالہ ہے ہوں مطلب ما خیر شد پر سرا پٹکول کنگا تایی ہم ایک نظر ایر بیتی میر غوزبخش شما مردمین کے آہر آئی خلافہ واضح محاذ پچ کنگ بوتا واضح لحاظ آئی خلافہ آئی کریکٹر او اسیسینیشن کنگ بوتا یک لحاظیا پرچا کہ آئی سنگت میں کا مصیبت شی دو سنگت کے بڑی سیاسی سنگت ظاہر کے کا ہما کے ڈومیننٹ ہے آ دومیا ایر جا ہوتی قدم ازن کنگے واسطہ مطلب آئیے چیرگا کا تو ہی سربرا اوشتی نو آئیے لگی منی قدم ازنے جبکہ وطارا کستے فائدے وطار تو مزن کا او آئیے بل تو وتی کردارا مزن کا تو میر گوزبخشی کریکٹر اسیسینیشن ہمیں رنگا ہوتا کہ میر گوزبخشی نظریہ فکر سوچ حیالات بلارا میں دیما مرچی بعض حد تک بلارا مطلب مرچی نی قوت کے میر گوزبخشی وارث بنا کے دعویٰ کرنا اگر باندھا تو گنڈو یا ریسرچری نوجوان اسکالری اس طرح تحقیق بکا ایشانی فکر میر گوزبخش فکر ہیچ صورتا میں ہیچ نہ کام صرف میر گوزبخش یا نعرہ زورا فیڈرلزم ہے ہی فیڈرلزم ہے ہوں آئیے چی علاوہ نعرہ پشدر چی بوتا ڈسکشن چی بوتا ای ڈیمانڈ چی بوتا میر گوزبخش جدوجہ چی بوتا مطلب بلوچ کہہ رہا میر گوزبخش ریفرنس پوائنٹ چی علاوہ آزادی کے ہما میں سلوگن ہے آہی جت کنفیوزڈ ہے میر گوزبخش تقریر سمپل ہے ریفرنس پوائنٹ میں کہہ رہا اور میر گوزبخشا وتی حیاتیہ وتی زندہ ای گپے سرا کستے درستی لیڈرشپ آرہا ماگندے کہ منت کو تھا کہ شما بروے انٹرنیشنل کورٹ کیس بکنے کسا کیس نہ کتا کسا ہی ہمراہ نہ کتا جبکہ مرد کریکٹر اسیسینیشن باستا بوتا ہمیں وڑا نواب خیر بخش مری ہے کہ متعلقہ ما چاہ رہے یا اکبر خان متعلقہ چاہ رہے ایشان ای قومی رہنشون بودتا قومی رہبر بودتا قومی رہنما بودتا ایشان لہتے ٹولیاں دست گفتا اور گروہی پولیٹکس ترجیح دیے گا ایشانی نام سرا ای بلائی ظلم ہے بلائی زیادتی نواب خیر بخش کسی قوم ہے جتا نواب خیر بخش ہما نواب ہما سردار کہ وہ تی ٹوٹل طبقہ تھی کہ ہما اسٹیٹس تھی آہرا ختم کتا بلوچ پچھے سرات کا دیر تک وچے پہوالے بلوچ پچھے سرات کا واحد نواب ہیں بلوچانی کہ بلوچ پچھے سرات کا یوسف عزیز مکسی آباد جبکہ اسی طرح ہم کستے یہ شخصیت سرا ٹولی پرستی ہے گروہ پرستی ہے گروہی پولیٹکس ہے واحد کشرا اشرا درست چی بالاتا ہر کسا قومی راشون اون بکل نو چونکہ میں ہسٹری نگیشتا چونکہ میں گپ نگیشتا گا چندی انٹرویوز بلکہ ہستا چندی خبر بلکہ ہستا بلے آہری ٹوٹل ڈیٹیلز میں کر موجود ہے نوشتہ کے صورتہ موجود ہے آہاں وطن نوشتہ نہ کتا آہانی سرا آہانی زندہ کسا کتابی چھاپنا کتا کو میں دیما نہیں آورتا نمار چیز پلٹے دیما ظاہر ہے کہ بازی کنفیوژن ہما بڑا ایرا اشانہ گشینا اشانہ پٹو پول کرا تئی بڑی ریسرچر کی کہا رہے تو انٹرویو کرا گائے جس تو پت کرا گائے تو طرح چچو چیلنجز بوتا ہے پٹو پولیا تو ہی گپا کستے جات کت کنے دیمائر کت کنے اچھا چون یہ ما بیسو ہسٹری سر گیشتر پرشت پروشن تر گپایتا کہ ما گیشتر کنفیوژن پیدا ہوا گا یا بعضیں حالت ہما ہیں کہ یعنی پردہ پشتا چیرندری ہے کہ انڈر گراؤنڈ چی بوتا گوڑا یہ اثرات آہتگم بی ایس او اثر کبتگم بی ایس او پرشتا پر تمہیں بکول تھئی ہے تو میں گپی جا کہ بی ایس او اروادا مکمل آزاد نہ بوتا یک بعضیں یہ چیز است نا کہ فکری وابستگی باں کہ فکری وابستگی فلانی باں بلے مکمل پاکٹ آرگنائزیشن یہ کہ چٹ جودائیں چیزیں بلے بی ایس او اولی پرشتہ پروشہ چی بعد پتہ دومی چکریں کہ تو ایشانی کہ اشتاد چارہ کہ انضمام بوت پیر گئے با ایشی چی بعد پدا گپ کہتے ہیں پروشہ کے سک دیر نہ گو است کہ آ دورانہ گوڑا بی ایل ایم میں وجہ کہتے ہیں کہ بی ایل ایم میں وجہ چی پرشتہ یک گپی وہی دیم آئے گئے کہ بی ایل ایم میں چیئرمین ایوب جاتے کا کرتا مردم اعتراض نہ کرتا بلے دیگه یک گپی ما اشکتا منانچو آف در ریکارڈ گوشے بوتا کہ ہمیں دورانہ گوڑا ڈاکٹر نجیب ای سنگتانا مطلب صلاح داتے ہیں کہ شواگو پاکستان برے جنگ کنے گوڑا ہمیں جنگ کنگو نہ کنگے وجہ بوتا کہ بی ایل ایم میں تو اختلافات بوتا گا ای بابتا تو چیز اشکتا جب بیسو عروج کے پیریڈ ہے چنے یا 70 دہاک کے 70 تما 80 کا ہے
کہ ادھر بیسو بطور پارٹی اما کے پارٹی خلا ہے مطلب بلوچ اگر تو کا بلوچ سماج ای دورانیہ کہ پارٹی نے بیسو اگے پا فلکا بیسو ہمیشہ ای ہمیں دور ہے کہ بیسو دور زانک بھی ولا تا ہشتا دا ما بیائیں او ادھر بیسو بلائیں خلائی پر کنتی قومی پارٹی ہے پچھا پتہ نہیں پہ سارا کریک ڈاؤن نہیں پہ حکومت نہیں پہ لیڈرشپ پہ ٹوٹل بندش صرف یک قوتی سر پہ تا پشت کپی اور یکی قوت بیسو ہیں گو کہ آئی قیادت آئی چیئرمین خیر جان بلوچ کسے کوہر ہوتے لیڈرشپ شنگو تان بھی بلے پدا بھی لگام سماج ڈور سماج لگام بیسو رستہ بھی کے تو ای دور تو کا بیسو کستے ایک بلائیں مزاحمت کرتے چونکہ خیر جان ہے کستے بغاوت اور خیر جان ہے ظاہر کور اسٹیٹ و افغانستان ہے بلوچ عمودت چیرو عودہ شتا افغانستان ای دورانیه تو کا کستے افغانستان تو کا سور ریولوشن بوتا سور انقلاب لیڈرشپ ڈاکٹر نجیب یا بابرک کرمل یا آئی ایچ پی سر حفیظ اللہ امین نورما ترکی ادھو لیفٹسٹ بیسو لیفٹسٹ آرگنائزیشن ہے شاید ایک نظریاتی الائنس سے ظاہر ہے کہ فطری طور پر بنا گئے ایک نظریاتی جوڑت ہی بنا گئے ایو دروا تہنا پنا رسی اشانہ نزدیکی رسی یکجہتی رسی بھلے میں پرت پولے مطابقہ ماں گندگائے کہ باقاعدہ طور پر آرنگ سپورٹ کے یک ریاستی دومی غلام قوم آرہ بدم آرنگ سپورٹ شداد نکتا ایشی مستر وجہ ایشی کہ بیسو بھی یا بلوچ بندے یا چیرے گلب بھی یک پیج سرا یا منظم نبوت گارا سور یہ چھ انقلابیہ پراکسی استعمال بوتا گنگ دے ایران چھ بعض تنظیمہ جوڑ کرتا حکومت کرتا گا ہم زمانہ گن چی کنگن چی عراق کے خلاف بگن دے ہمیں وڑ چیز بوتا گا بعض قوتا میں ریکارڈ باہر کہ چاہمدہ چی مردم بندوری بستگاں عراق شتگاں بغداد او شتگاں ٹھیک ہے نا یہ ایجنڈا مطلب نہ چاہتا انٹرسٹ بیس پولیٹکس ہے نا تو انٹرسٹ سر کار کرنے کی کوشش کرتا ہے کہ بھئی منا کستے منی کو آپ کا ہر کس کا شارٹ ٹرم منا فائدہ رہ سکائیں بلے اسی لانگ ٹرم کستے اثرات منی سوسائٹی سر چی کپا یہ چی بات چرنگے مایوسی سماجتا کہتے اور مایوسی وہ ظاہر ہے بیانک ہے کستے مایوسی چہرے کسا نہ سوچتگا شامدہ شتگا بندوری بستا افغان بغدادا اور یک روچی الٹیمیٹما بغدادا چی کستے سجے انقلابی گلے نہ گوتا نتیجہ چی رستے البتہ افغانستان چونکہ مارا ودارا بلوچہ ٹکری ہست بلوچہ بیس ہی ہستے وہ بیس کستے پر رندہ مضبوط کتا خاص طور پر ہمیں کہ افغان ریولوشنری فورس کے بعد ہوتی اقتدار سرکار بھی آہاں چی بات اسی وجہ چی بلوچرہ ادھے گراؤنڈی ایک روم ایک اسپیسی رسی اور بیسو لیڈرشپ چیئرمین خیر جان کی عادت تھا یا اس سروکا نے سربراہی یا ہمیں تنظیم تو نام آگرے راجی آجوی گلے ابھی لے میں اسی تشکیل بھی تھے بھلے پتا کہ ضیاء صاحب کی تھی کہ اداوت قیادت ماں بالائی لیڈرشپ درو قید کو ادھا نوجوان لیڈرشپ دستا پتا تھا ایو کسی دستا نہیں آنا کسی کو گپ کرنا ہانی کو گپ جنا گا آسان تیرا ہانی کو مذاکرات کرنا گا آسان تیرا بٹوا بند کو تھا ضیاء سجی لیڈرشپ آزاد کا اسی ایک بلاہ ترسی بیسو بھی ایشرا مخلوق سے میں تاریخ کان پردہ دیا پردہ دیے کی ضرورت نہیں ترس بیسو بھی کبھی بیسو کنٹرول کرنا نبی ہی لیڈرشپ کستے شے یلا دیے کہ کم از کم چیزا دستا زورم تو چیزا کنٹرول کو کرنا شن گوا گپ جنک بھی بلے بدبختی اکثریت لیڈرشپ پہ ڈرنا تھا چی ڈرنا در کے تے ظاہر حالات آنی نزاکت بھی جیل تو کا اختلافات موجود بن تو اس سے قوت کے غوث بخش عطا اللہ خان خیر بخش خان صورتہ موجود تھا جیل تو کا شنی اختلافات پان جدوجہد طریقہ کار سرا اختلافات پان طریقہ کار اچھے تقسیم جوڑ بھی عطا اللہ خان و خیر بخش خان ڈرنا رہا پھر غوث بخش کس سے پتہ کرو کہتے ادا میر عطا اللہ خان ایک سکی بلائیں اثر ہی بیتے آزادی تحریک سرا خاص طور پر بیلے میں سرا میں پٹو پولا گپا ما دیما آئے گا عطا اللہ خان بلائیں اثر ہی بیتے عطا اللہ خان چونکہ انتہائی پاپولر لیڈر ہے تاکہ وہ تی وفات ہے ساری تک بی ایل میں پاپولر مطلب منی کھیلا نواب اکبر خان سپورٹ کرتا مالی سپورٹ خزانچی ہوں بابو تا ادھا زرد گیچ نواب نبوتا سوائے اکبر خان یا 70 الیکشن میں ٹوٹے نواب اکبر خان کو تگا
اشانی جلسہ تو بگن دے ہم نواب اکبر خان کو تھا ایوب خان خلافہ ہرچی کے جلسے ہوتا فائنانس ٹوٹل نواب اکبر خان کو تھا آ تحریک سپورٹ مطلب بیک بون نواب اکبر خان ہوتا بولے نواب اکبر خان کو بچی کنک ہو نواب اکبر خان تیلاک دیا کو گٹو کے رگا لینا کو نہ دینا کو تیلاک دیا کو میں لیڈرشپ تیلاک در دا دے نواب اکبر خان خیر پتہ جان اس ہما طرح ہوں ولی امی وڑے واقعہ وشکو تھا کہ وہ خیر جان ہوں پوش پوش کنے بوتا رندا خیر جان بی ایس او ہاں چیئرمین ایرجانے گما بھی وڑ کنک بوتا رازق کے گما بھی کنک بوتا راز ماں کے ہو بچی نے الزام ہو نہیں بھلے ماں وادی ہسٹری چارے تو گپ اپنا شروع کو کے اشاری پرشت پوش بی لبے خیر جان کیسے سیکٹری ہے بی ایل میں تشکیل کنو کے جوڑ کنو کے بطور چیئرمین آ ریٹائر بھی تھی رازق کیسے بی ایس او چیئرمین بھی تو رازق کیسے بی ایس او چیئرمین مطلب زیر زمین تنظیم ہے سیکٹری ہم بھی تو بطور سیکٹری کیسے عدم اعتماد کنک بھی راز کے خلاف ایوب جتک بطور چیئرمین وادی کہتے بی ایس او کے الائنس بھی 1984 آوادی کے بی ایس او یاد جاگا بند ہوئے اور یک منظم قوتی اعتماد بلوچ سماج رسگا بھی شیرین تنظیم تا اختلافات شروع کا ایوب یک لابی کہ آئی سروکیہ غالبا عطا اللہ خان ہی کنگا بھی عطا اللہ خان کستے لوٹت کا ایوب جتک کستے بیت رہنمائی بکا قیادت بکا ایوب جتک کستے لابین کا ٹھیک ہے راز کا دور دنت شکست دنت راز کا جالبہ اور بندی گلے کیسے سیکٹری جوڑ بھی بولے سیکٹری جوڑ بغیر چھیکا سیکٹری جوڑ بغیر ڈاکٹر نجیبہ لکھی کہ اشان کستے تو رابطہ مکنو ایک افغانستان نشتگا راز کے زی مردوں اب ٹھیک ہے بھائی سیکٹری تو ہے ترا رابطہ کا پتہ دیکھے کستے نپری راضی ایک بھی کہ اشان چا افغانستان بکش بقاعدہ مطلب تو ہی رنگا یک کی کہ ہی فاؤنڈر ہیں تی کاز ہے تی جدوجہد ہے آرگنائزر ہے فاؤنڈر ہیں تو آئی خلافہ ہی انتہا تک رہے یہ تاریخ باہر ہیں یہ تو انگا بو گئے ہاں یہ عمل پیرینا جوست کر ہم دا ہستا سر یہ انگا بو گئے دیگر اندر خلاف آگے وطیر بیٹا بچے بگام بلے آدھونا تک ماں کے چارا استریا چونا ماں کی دستا یک گپی ہوئے کہ ڈاکٹر عبدالمالک کا ہوتی انٹرویو تھا میں گپ پر جائے کہ بی ایس آر ودا پسند و ناپسند وجہ چھ پرشتا یک چکر نظریاتی پرشتا اما نظریات میر گوسپش بھی زنجوی اور نو خیر بخشی بوتے گا اشتو ودن پاکستان اشتو بغیر پاکستان بلے سردار عطا اللہ خان میں انگلا کہ وہ دیکھے پاکستان ریالدا گوڑا آئی ہوا دیگا ہچ گپنا جب آزادی گا آ دورانا بلوچر مطلب ایموشنل کنک بلوچر آزادی نمگا آ دورانا نہ سلاح ہستا آ دورانا نہ میڈیا ہستا آ دورانا نہ مردمانہ چوشیں تیاریں ذہنیت ہستت کہ زان تو سوج ہستا آئی صرف وتی مطلب لہتے وتی قبیلے حوالے سے لہتے مردم مان تیار کرتے کہ تاؤں پدا کیسٹی پر کو ہمیں ریڈیو ٹیپانی کیسٹن سرا دے میں دا بی ایس او کون سا سیشن ہے اسپیچ دا ہمیں کیسٹی چلتا ادا ہنچی ماحول جوڑا ہے کہ بس لکپا سے پوچھتا چی مطلب انقلاب پیدا کے بلے مرچی کے چٹ دورین چیز تیار تھا دورین چیز بو گئے تھا اے دور نہ پاکستان اور منت اور پاکستان مطلب شرریں گموارے اور سنگت جوڑ بو تو اسٹیٹ نشت تو یکر بو ای چیئے تندر ایش بہت زیادہ تھا بچار سر تو میں قصہ ہوتا مطلب میں تو کا کلیئرٹی میں لیڈرشپ ہے تو کا قابل ہے تو کا کلیئرٹی ہے بلائی فقدان ہے تو پاکستانی فوج بنگلہ دیش ہے تو کا 70 کا بزی ہیں جنگ آئے آؤ تو جنگ آئے میں لیڈرشپ ادھر پاکستان ہے آئین بنانے کا مدد کرنے گئے 73 آئین ہنچو کے بنگلہ دیش آزاد بھی فوج چلے چی فارغ بھی 90,000 قیدی جیلا چی رہا کنا گو واپس پاکستان یا بلوچستان ڈپلوائے کنا با مردوں تو پنگی جنا کوہا رہا تو دو سارا ساری کوہا بشتی نے کہ تئی کسے موقع یا فوج ادھر بیزی ہے جنگے تو کا آٹھیں تو آئین بنانے کو دیے گئے تھے ملک کا ٹھیک ہے رندہ تو تارت کچھ ہوتے مطلب ٹائمنگ ہے بلائی میٹری اور دو بھی عطا اللہ خان یک پاپولس لیڈری ہوتا آئی کسے باز وشالے نہ آ رہا جتا بلے عطا اللہ خان یک بلائی کنتی ہم کسے چاہ سور انقلابیاں یا کور اسٹیٹ اچھی تی افغانستان اچھی بلائی کنتی ہم ہوتا سور انقلاب را سور انقلاب اکثر اشیاء گوشتا کہ یہ کسے میں مددگار بودتا کنا وغیرہ وغیرہ باری چی ریزن بودتا گا بلے آئی کنت کسے ہما وقت بودتا چارشان چی
जबकि तई करत के ऑप्शन ही नबूत सिवाय ईशानिया तई पनाहगा भी हमें तई सपोर्टर भी हमें तई लॉबियन भी हमें दाची बूता के किसने ये किस्सा मैं हिस्ट्री सक बाज हैं कि ये मतलब जो घंटे 2 घंटे में रोते हैं पविश कम पेसर अगस्त के गप्पे से दूर गप्पे होता भले लाते पता असरात हिस्ट्री था सियासी पार्टियां नहीं बगाया भले हमें नवद दहक ची मका मुकाएं कि अश्तादा ची बात पता के आता मतलब सईद फैज़ जो दौरात या के चेयरमैन मुहिउद्दीन जो दौरात सना वाली चीज़ें पृष्ठ पुरुष वो हर 2 साल असरा तो के 20 पृष्ठा आए ना भले मुहिउद्दीन चेयरमैन को शकाएं कि मन मना डॉक्टर ला नजरा बशीर ज़ेबा हुद्दा जेला लोटा रहता और डिक्टेट करता है कि 20 इश यानी मेवाड़ा भी तो चेयर में वो वट एवर चीज़ के मागोशा शुमाइश हैं बोले पर्सनली के माँ जो करता के था बशीर ज़ेबा संगता ना आया गप्पन न मन था बोले माँ चुना या बशीर ज़ेबा इंटरव्यू वस्ता हूँ कुछ तक सवालों रहता था कि बोले तनिक सीट बना रिस्पांस न था तो खास ने जवाब ही भले हमी दौरान के बलूचिस्तान आज़ादी के जंग शुरू बू 20 एक बाहरी के शो कोह आगो आजू पसंद के आवार बू तो आया 20 या ईद का 20 निसरा या के बल स्टूडेंट निसरा वो ती कंट्रोल दाश्ता या कि जो पाकिस्तान फौजे वड़ा आना वती वड़ा चलाए तक बिचार अगा निशमत तो बगैर नवा दे दहक नवा दे दहाई जवाल दहाई टोटली दहक जवाल चुनिया कि अष्टादा के हमें पृष्ठपुरुष के बाद डिस्कस करना चाहते हैं पृष्ठपुरुष के भूत इनकिलाब नाकाम बू मतलब बेदा मखलूकारा ये उम्मीद दातगा कि माँ किसते इनकिलाब कारगा चकुहा पोस्ट किसते इनकिलाब पैदा के ये उम्मीद दातगा भले चूंकि बंदे गल चीरी गल पुरुष आई अच्छी बात किसते 20 अष्टादश शशा दोबारा की तकसीम बू ये तकसीम बाद किसते एक बनाए मायूसी पीरियड इनकिलाब नाकामी फ्रस्ट्रेशन नो मदन ये दौर दोनों तंजीमा यकी दोनों खिलाफ कशे ओ ये तकसीम की हुई तो मतलब वैसे ही इनकलाब के नाकाम भी यकी तो हमा के कॉलोनाइजर आ इंतकाम गिफ्ट चकोमा दो भी हमें कौमी इनकलाबी पार्टी के होती नाकामी छेड़ दिए के वास्ता सज्जे बूझा सज्जे एनर्जिया यकी दो भी खिलाफ इस्तेमाल का बलूचे के से तो का हमें वड़बू 86 अच्छी बात है कि टोटल एड टोटल पीरियड है तकरीबन मर्चिया तक ब्या ये हमा जवाल है हमा नाकामी है हमा डिजनरेशन है तनिक तक चला गए पदा पर्चा चूक के ये है तो का हमा की गे पे मां गप्पा थे कि सालिया खला मौजूद है तो 20 दस्ताया लगा पदा आ खला यारा 20 वत पेल को तो पार्टी तश्कील दा को भी पार्टी जुड़ को पीएनए में शिकला ओ पार्टी भी जुड़ को पार्टी के जुड़ को बाजे जिम्मेदारी 20 ट्रांसफर को था देवा ओ के मास लेवल महाजा टू किसने मास लीडरशिप आज भी संभाली जहला स्टूडेंट आनी के अमा कारा आ यक हद तक महदूद बू आ स्टूडेंट आनी हद तक महदूद बू भले बदबख्ती ही बू के ई टोटल नवद पीरियड बोरो इक्तदारा बगैर वजारत पदाबिया पावर कॉरिडोरा में टोटल लीडरशिप पर कुछ करप्ट वजारत तो ई नशिस्त के शदीस्ता नरमी सीटा इशाना कैसे खराब को वदी के खराब होता इसी असरात जाहिर है कि मतलब 20 सर हम काया पर 20 एक तनकीदी तंजीम है आ इंतहाई तनकीदी पॉइंट ऑफ व्यू स्टेट पॉलिसी पार्लियामान स्टेट इंस्टीट्यूशनल सज्जी इंस्टीट्यूशनल सरदारी मैं लीडरशिप बलूच लीडरशिप के 20 वतरादा तक 20 साबिकी पार्लियामेंट गुजारे तनकीद ज़दाइयत का वादे ये तनकीद ज़दात का हमें तनकीद खत्म करने के वास्ते तनकीद क्रश करने के वास्ते ऐसा कोशिश ये को कि 20 दबबंदी करने भी 20 इस कंट्रोल करने भी ताकि हमा महाज के 20 ये इंस्टीट्यूशन के खिलाफ पच को था आ महाज ज़दा या आ कैसे जोन से ज़दा बलूच लीडरशिप नु बिये थे हमें दाची पॉकेट ऑर्गेनाइजेशन है कि जेन्युइन कॉन्सेप्ट है नवदे देहक्का में धीमा के हर ये के पावता टूली किशन के ई टूली मरी सिफत तो सनाया कर आ टूली फलानी ग्रुप पे सिफत तो सनाया करते ई दौरानिया या बिचार तो मुसलसल गिनते 20 सज्जे दड़ा पार्टियां नी पॉकेट आ नवदे देहक्का भले 2021वें सदी आगाज आ हमारा बेचैनी तलबा तंजीमन दरमियान तहा पैदा की एक दहक किया या 1.5 दहक के तजुर्बा बाद नौके लीडरशिप के आई सरा तई डॉक्यूमेंट्री नौके देतरा के थे
آئی تھا ما گندگائیں کہ بے چینی بلائیں موجود ہے. بے چینی اسی کہ یہ پوری پارلیمانی تجربہ یک ناکامی صورت دیمات اور بلوچ نوجوان بلوچ لیڈرشپ ہچ بڑے قومی سطح کاری یا چوشی سرگرمی کنگا ناکاما کہ آ قوم ایک منزلیہ اثر یا سربکا اما حل کے بیسو کستے بنیادہ زرتگا حل پہ گمت دغا گندگا پیدا کے ای بے چینی مختلف صورتہ میں دیما کے تھے. بیسو اثر نو تشکیل سوال, بیسو مختلف دڑانی اضافہ, پدا بیسو الائنس متحدہ شکلہ, پدا چونکہ چاگر دیتا ہے یا کسے سرگرمی دوبارہ بناوی تے مشرف خلافہ چار جماعتی اتحاد نواب اکبر خان و یوسف لیڈرشپانی اتحاد اسی اتحاد اثر بلوچ نودر برانی سرام کا سنگل بی ایس او نے کا ہم بلوچ رو بلے یہ جذباتی بنیاد دروبا اسی لیے سائنٹیفک ریزننگ اسی تو کا سا کم بھی پاس محدود بھی ہمیشہ یہ گپ کا آیا فلان چیئرمین گوشی منا فلانی گوشت تو کا یہ سک سک ہوتا گوشی منا ایشیا گوشت تو کا سک سک ہوتا پرسنالٹیز ڈسکس ہوگا پرسنالٹیز ہی واسطہ ڈسکس ہوگا آیا کہ سائنٹیفک نظریہ ہما کے طرح درکار ہے آئی ضرورت ہے کیسے تی آرگنائزیشن بلڈ بکا ایک طرح رہبر دیا ببا آئی مسنگ گی مسنگ گی آئی ایک واضح ریزنز ہستا نہ صرف ملکی سطح یا ریجنل سطح بلکہ گلوبلی یہ سوال پیریڈ گلوبلی یو ایس ایس آر پرشتا ناکام ہوتا روساوتی قبلہ بدل کو تھا ہما کے لیفٹ پارٹیز تھا لیفٹ آرگنائزیشن خاص طور پر بلوچ کانفرنس پارٹی لیفٹ رجحان پارٹی گوتے گا درست ہوتی کعبہ قبلہ بدل کو تھا شان درستان کو کہ بھئی کستے منصوبہ بند معیشت تو انقلاب وہی چیزاں یہ عہد شتا جیو اور جینے دو پالیسی ہے نیو لبرل اکانومی ہے عہد ہے نیو لبرل زمان ہے لہذا ماں کستے انہا جوڑیں گو انہیں جوڑا کے نتیجہ ای بو کہ اشا اسٹوڈنٹا نہ چھوڑے راہ پیش داشت نہ کو نو کی نسلہ رہے راہ پیش داشت نہ کو نو کی نسلہ ہوتی راہ وات گشنے کے جوہد بنا آج شرنگات میں شمیں دیما مرچی آج 2000 آج بعد زمان ہے اور تو ہم گپ کے کو تگا کہ آیا ای گلانی بندی گلانی یا اپر سرکل اثر یسو انسر ہستے یا نیستے بالکل ہستے اچھو کہ اشتاد دیکھا ہفتاد دیکھا بندی گلے اثر ہستا ایک پرشت پروشو یا چی بیسو پرشت یا گپ پی نوٹ کرنا بھی کہ بیسو میجر پرشت پروشت کی ہستا مزنی پرشت پروشت ہجبر بیسو وطی تزادانی وجہ چی نبوتا اپر سرکل تقسیم وجہ چی بوتا ہمیشہ اپر سرکل درمیان اختلاف بوتا پرشتا بیسو پرشتا مرچی ہاں بی ایس او پالیسی نہیں تھا بی ایس او گٹ سرا ایک جوستے طرح کرنا کہ بی ایس او پالیسی نہیں تھا درستان چے خراب تریں کیا ہی قومی نقصان دیتا ہے چی ہاں بی ایس او تابداری بی ایس او رہا بی ایس او کارا بٹکائے نا کو وطی ایجنڈا دستا دیا ماس پارٹی ہے تو ایجنڈا منوشا ای جوہدہ کو آیا نزدیکی بوت نکا بالکل جد جہدہ کو الائنس دیگر ایک کارانی وطی کنگ مطلب وضع کنگ بوت ہمیں ایموشنلی کہ تو گپا لاتے کارانچی بوتے کا مطلب کوہنے زمانہ گا کہ بی ایس او یک کاری ویشا کہ منی شما آ زمانہ گا بی ایس او میں ایموشنلی بلے اولی سران کے انور اقبالی میں کہ فلم کی جوڑ بوتے گا بی ایس او ہے مطلب یہ حد تک ایک ذہنیت یہ بی ایس او تھا کہ فلم میں کشگا ان نیشتش اور فلم جندار سوتش اور اگر آرو چاہیں ایک آردار مبوتی چھے بی ایس او خوف ابر کی مرچی باند یہ فلم انڈسٹری دے مشتے گا دومی دیگه یک کاری درمیان پتا بودتگا که من ادانا بشیر ٹیم بودتگا کہ یہ کہ بی ایس او یا سبوتاج مہم شروع کو مطلب بی ایس او ایک اسٹوڈنٹ پالیٹکس آرگنائزیشن ہے آئی سبوتاج مہم شروع کو آئی لاتے ہیں مطلب چیز جاتا چونکہ چیریں گھر سلاح بند تنظیم کرنے گیا ایشان جاتا ہے ایشان وطی نامہ مطلب قبول کرتن تیش اور ہمیں سبوتاج مہم جندے باقاعدہ بی ایس او اعلان کو کہ سبوتاج مہم شروع کو یہ کارا نہیں کرنے گا ایشان تو سرپندہ پہ کہ سیاسی حوالے تک کا بعض قومی حوالے بی ایس او اور نقصان داتا سک باز مائی گپا بالکل 100% اتفاق کرا کہ بی ایس او وادی دیگے گلانی ایجنڈا کے ضرورتا وہ آہن ایجنڈا سرکار ہوتا بی ایس او نقصان وارتا یقیناً ایک ایجنڈا ہے سبوتاج مہم ہے گا تو گپا کرے باقاعدہ پمفلیٹنگ بوتگا یا ریلی کا شب بوتگا کوئٹا ہے تو کا ٹھیک ہے ای بی ایس او دستور تو کا ماننا ہے ایجنڈا یہ ظاہر دیکھے تنظیمی ایجنڈا ہے کہ اعلان آفس کرنا دیکھے یہ ایجنڈا ہے بی ایس او ایجنڈا ہے
تو ای بنیادہ ظاہر BSO کیسے نقصان ہوا پرچی ہم BSO اگر دگے کیسے گل لیا ایجنڈا ازوری تو دیمار ہوتے اور BSO پتہ نقصان ہوا مطلب پاکٹ پارٹی یعنی پاکٹ آرگنائزیشن ماچیا بدرت گوشی ای مستر ریزن ایشے کہ ہاں پارٹی ایجنڈا اولی ترجیح ہے ارکتا اور اسٹوڈنٹ ایجنڈا دومی ترجیح ہے ارکتا ای پارٹیاں کستے BSO آرا سیکٹریٹ فائل بگلا داتا یا پارلیمان اس نرمی کرسی یا کیریئرسٹ کے ہم اپروچ ہے ہی نہیں مگابو لہذا اسٹوڈنٹ انقلابی کیڈر سازی کے ہم عمل ہے یلا دا تو چاپلوسی بنا کو کہ بان دروچ منا موقع برسی مثلا پیکج لگ گیا تھا نا BSO زمان کا تو گندگا ہے BSO کیسے سابق چیئرمین ڈاکٹر عبدالحی یہ پیکج لگ گئے چھے MNA کنک بو سنا بلوچے پیکج لگ گئے وحید بلوچے پیکج لگ گئے پدا بازی مردم سینیٹر کنک بو تو BSO سابق چیئرمین کرپٹ کو تو باقاعدہ شعوری طور پر کرپشن راہ پیش دارا ہوتا ہے انقلابی کیڈر ہی USA یا USA یک دوری بوتا کہ ویزا باہر کو تگا اسٹوڈنٹ آنی سرا BSO ہنچو ریجیکٹ ہوتا کہ ای ویزا نا ریجیکٹ ہوتا ای وڑی مردمانا تو برے پارلیمان نرمے و سردی کرسیاں پیش دارے ظاہر کرپٹ بھی تھے دو بھی ہما کے زمبا تو ٹوکن پر راضی ہیں مارچی زمبا دے ٹوکن یا وائرل ہونے زمبا دے ٹوکن بھی لوٹن ہے یہ بدبختی آئی ناکام یہاں سوالے لگتی وجوہات BSO کہ BSO رہی راہ پیش دارا گتگا یہ انتہائی سختگیر جد جہد قومی کیڈر سازی قوم واسطہ انقلابی قوت تعمیر کنک ہما قوت تعمیر کنک کہ آپ آندروچ انقلابہ قوم انقلابی منزلہ با سر کا ای وڑے مردمانا تو کرپٹ کرنے تے چاگر انتہائی کرپٹ ہیں میں چاگر 24 گھنٹہ مارا وطی نیمگا چیک کگائیں اتور بیم میں شکلا بی بی ازر لب العالی سے شکلا بی بی شو شان شکلا بی بی وطی نیمگا چیک کگائیں اس سیاسی کارکن انقلابی کیڈر ذمہ داری کی غلاظتاں چی اتنا ڈیلی بھی بچہ رہی نہیں ہم روچ پہ بچہ رہی نہیں بلے ای بڑی بچہ رہنے کے بجائے تو آہی ود دست کرے اور راہ پیش دارے تو کستے بالکل ایڈونچر بھی بوتنا اور ای بڑے کستے موقع پرستی ہم بوتنا موقع پرستی نتیجہ ایشی کہ ماں کستے مرچی پر یاد کرنا گانے کہ میں ہسٹری گار ہے پولیٹیکل جوز کے ہما دوری سستا مطلب من بطور اسٹوڈنٹ یا ایک اسٹوڈنٹ آرگنائزیشن یا ممبر کے بوتگا میں مستر چیلنجی بوتا کہ میں ای کہ ہما تسلسل جدوجہد ہے ای گہار بوتا سستا درمیانا میں واسطہ ہما جدوجہد دیما برک تو دوری گپی آہی پٹپول کنا گا یا راست کنا اولی چیلنجی ما پدا چی ہیرو اچھی بندات کو کنا گائے پدا چی استر نو تی روایتا دوبارہ بحال کنا کے جدوجہد کنا گائے مخلوق کستے پاپولسٹ کلچر نہیں مگر ہوتے تو گوشتے نا BSO انچو ریجیڈ بوتا کہ ایک فلم ہی بنا گا نیلی تی فلم انڈسٹری آرہ داشت تھی ٹھیک ہے نا تو وہاں دے سائنس سے اعلیٰ دیئے سیاست و سائنسی عملی سائنس سے اعلیٰ دیئے ایموشنل عقیدوی بنیادہ دے مارا بے اور تو دی راہاں گار کرے تو قربانی دیے کے واسطہ تیار نہ بے سیلف سیکریفائز واسطہ تیار نہ بے تو لوٹے کہ منع چونکہ تو بندہ ڈسکشن ہے ہمیں کو کہ یہ تنظیم منع چیئے دا میں جوائن کر گایا تو نوشے کہ مائی تحریک باہر با موتی کنٹریبیوشن ایشی تحاد کیا تو شے منع چیئے دا وہاں منع چیئے دا تے سوال دیما کہتے اور عقیدہ نے مگر مطلب پاکستان ہے تو کا بلوچ اور پاپولسٹ کلچر ہے پاپولسٹ رجحانات ہیں جو شکارے مرچی پاکستان ہے یک سنگر یستے بھرتی دیما گوستا نہ گوستا چاہت فتح علی خان نام ہے سر 20 ملین کستے اشیاء ویوز گانا ہے جب بس وہ بدی چی بشکل گھر کی جنگا ہے بلے ای تی چاگر دے عمومی رجحانا اشیاء کا باندر کستے سوشل سائنٹسٹ اشیاء انالیسس ہے کنا عمومی طور پر تئی سماج تئی شعوری طور پر ادائی زانگ بھی کہ تو کجا منٹل لیول آئے نا کجا منٹل لیول آئے اور ہمیں رنگا بلوچ ہجومی گندی بلوچ نودربر کستے گندگائیں کہ آسان شارٹ کٹ موقع پرستی ہے جلدی دور کا نگائیں جبکہ انقلاب کار جدوجہد کار BSO کار سب رازمائیں دیر پائیں دم بروں کے اور کستے قربانی لوٹوں کی جدوجہد منیالا آج چیز ذرا ریئلائز کرنے کی ضرورت منت وارن چیئرمین صاحب تو آتے گپ باز تا میں 2 نشستہ انشاءاللہ میں دیم ترکا نا سلام بات ہے جہاں